Bonjour. Dans cette leçon, on va voir la boîte à merveille. Résumé du chapitre 1. Chapitre 1. Dans ce chapitre, l'auteur-narrateur nous présente le personnage principal Sidi Mohamed. في هذا الشابيتر l'auteur-narrateur يقدم لنا الشخصية الرئيسية Sidi Mohamed. Il se rappelle de son enfance où il se sentait toujours seul et cette solitude date depuis longtemps et l'accompagne toujours et partout. كيتذكر لنا الطفولة ديالو فين كان كيحس بالوحدة. هاد الوحدة اللي هي دائما كتصاحبه وفي كل مكان. سيدي محمد enfant de 6 ans triste et seul. سيدي محمد طفل ديال 6 سنوات حزين ووحيد. Il veut attraper un moineau, non pour le tuer, mais pour en faire son compagnon. Naya, la grande solitude qu'elle sent en lui, même s'il avait des amis dans l'école coranique qu'il appelait bambins. قلنا سيدي محمد هو طفل ديال 6 سنوات حزين ووحيد بغى يشد ان موانو سي ان وازو نون بور لا تيي ماشي باغي يقتلو ولكن باش يخليه صاحبه. هنا كيبين لنا الوحده الكبيره اللي كيحس بها رغم انه مع اصدقاء ديالو في المدرسه القرانيه. هاد الاصدقاء يسميهم هو اطفال لان بالنسبه ليه هما كاع الاخرين اطفال وهو طفل كبير لانه كيبغي يعرف بزاف الحوايج. هما اطفال كيبغيو غير يلعبوا. leur amitié était bref. الصداقه ديالهم كانت قصيره. Après il nous présente Dash Wafa où il habite avec sa famille, son père et sa mère car c'est l'unique enfant de sa famille. من بعد يقدم لنا دار الشوافة فين كيسكن هو والعائلة ديالو. هو الطفل الوحيد عند العائلة ديالو. دار الشوافة c'est la maison de la voyante qui habite au rez-de-chaussée. C'est comme ça que beaucoup de gens viennent la consulter. La superstition. دار الشوافة هو المنزل ديال الشوافة اللي كتسكن في الطابق السفلي. هي كنزة اللي كانوا الناس بزاف كيزوروها خاصة في الأيام اللي كانت كتقوم بالطقوس كانوا كيجيو عندها قناوة. عندنا premier étage est consacré à Driss العواد, sa femme et leur unique fille Zineb. Elle est plus âgée que Sidi Mohamed d'1 an. الطابق الأول كان كيسكنوا فيه إدريس العواد والزوجة ديالو وبنت ديالهم وحيدة كانت كتكبر بسنة من سيدي محمد. Sidi Mohamed et ses parents occupent le 2e étage qu'ils partageaient avec Fatna Bziouia. سيدي محمد والعائلة ديالو كانوا كيسكنوا في الطابق الثاني اللي كانوا كيتقاسموا مع فاطمة البزيوية. Sidi Mohamed se sentait seul et différent des autres camarades. Lui, il veut tout savoir, connaître, mais eux, ils veulent seulement jouer. سيدي محمد كما قلنا كان كيحس بوحدة كبيرة وكان كيحس مختلف عن الأصدقاء ديالو. هو كان كيبغي يعرف بزاف الأشياء هما كانوا كيبغيو غير اللعب. Il nous fait connaissance de Abdallah l'épicier qui lui raconte des histoires qui laissent Sidi Mohamed vivre dans un monde de rêves et des illusions. كيعرفنا على عبد الله ليبيسيي مول الحانوت اللي كان كيحكي ليه قصص كيخليو سيدي محمد كيعيش في واحد العالم ديال الخيال. vivre dans ce pays de lumière كما جا في القصه vivre dans ce pays de lumière de parfums et de fleurs. كان كيعيش في واحد العالم ديال الورود عالم فيه تفاؤل. ainsi son père lui parlait de paradis. Et Sidi Mohamed attend le jour où il va mourir pour regagner le paradis. Il n'a jamais peur de l'amour. ايضا الكتاب ديالو كان كيهضر ليه بزاف على البارادي وعلى لونفير. كانت الجنه شي حاجه بالنسبه ليه كبيره وكان كيتمنى النهار اللي يموت فيه
باش يلتحق بالجنة. كان عمره ما كان كيخاف من الموت، كان كيقول انه غادي ينتحر، ولكن الان ديالو عرفوا بالعواقب ديال الانسان اللي كينتحر انه كيمشي للنار. Après, il nous parle de l'école coranique qui était à la porte de Darb Nouala, tout en décrivant le fiqh. من بعد بدا كيهضر لينا على المسجد، على المدرسة القرآنية اللي كانت في باب درب النوالا، وكان كيوصف لينا بكثرة الفقه اللي كان كيقريهم. Après, Sidi Mohamed évoque le bain mort. من بعد سيدي محمد كيتذكر الحمام الشعبي. Il raconte avec amertume cette scène. كيحكي بمرارة هاد الواقعة. Il considère le bain mort comme un enfer. كيعتبر بأن الحمام الشعبي بحال جهنم. En se souvenant toujours de ce que son père lui raconte de l'enfer. خاصة أن با كان كيحكي ليه على l'enfer, عذاب النار. Ils sont un odeur de péché. كان كيشم وحل رائحة ديال خطيئة في الحمام. Il nous parle aussi des cauchemars qu'il voit dans ses rêves. كان كيتكلم لنا أيضا على الأحلام المزعجة اللي كان كيشوف في الأحلام ديالو. Ils sont une peur sans borne. كان كيحس بواحد الخوف بلا حدود. Il parle dans ce chapitre de sa boîte à merveilles où il y avait une foule d'objets hétéroclites et qui avaient un sens pour lui. كتكلم لنا أيضا في هذا الشابيتر على لا بواط à merveilles. لا بواط ديالو داك الصندوق العجيب اللي كان فيه الأشياء الخاصة ديالو. كان فيه لي بول دو فير هما البي، كان فيه لي ديكلو دو أتيت دور مسامر، يعني أشياء تافهة ولكن كانت بالنسبة لي كان كيعتبرها بالنسبة لي الصديق ديالو. اللي كونسيدير كوم دي زامي بور لوي. هنا كيبين لنا الوحدة القاسية اللي كان كيحس بها الكاتب، كان يعتبر الأشياء هي الصديق الوحيد بالنسبة ليه. Après, il nous raconte la scène que sa mère fait le lendemain et pendant toute la semaine après le bain mort. Elle mimait toutes les femmes qu'il y rencontrait et tous les voisins aiment l'entendre. كيحكي لنا كاع دوك الحكايات اللي كتعاود ليه امو، وذلك بتفصيل. كتبدا تقلد النساء اللي كتلاقى بهم في الحمام وهي كتفتخر بنفسها، والنساء تاعهم الجيران كيبغيو يسمعوا هذوك التفاصيل. Après, elle raconte avec beaucoup de détails la dispute de sa mère et sa voisine رحمة. كيحكي لينا بكل تفصيل الشجار اللي وقع مع الام ديالو والجاره ديالها لا فوازين رحمة. Sa mère évoque ses origines dans toutes ces querelles. Et ce sont des cendres du prophète. الأم ديالو كتبقى تذكر دائما الأصول ديالها في كل الشجارات، كتحس براسها بأنها راه نازلة من العائلة ديال النبوية. سيدي محمد ne supportait plus cette dispute incessante. سيدي محمد ما بقاش كيتحمل هذوك الشجارات اللي ما كيتقادوش. Ce bruit devient intolérable pour lui. هذاك الصوت ولا شي حاجه اللي ما كيتحملهاش. C'est une tempête، بحال العاصفه، بحال un tremblement de terre، بحال شي زلزال، بحال l'écroulement du monde، بحال شي الفناء ديال العالم. إذن finalement سيدي محمد s'est évanoui au pied de sa mère. بهذوك الشجارات اللي ما كيديروش الصداع اللي عندهم في المنزل، صافي سيدي محمد سخف حدا رجلين ديال الام ديالو. اخيرا نتمنى الدرس يكون مفهوم، وما تنساوش تابونا وتضغطوا على زر الجرس باش يوصلكم كل جديد، وشكرا.